کاراساتا هری مازن آ کردان نشواته به دولت بونه. کاراساتا کو جبر شوات دنابرا آمد و مردینه دا درکتیه به دهان گوند پی بباندور بونه. دل مجی بخورا شواتاند. حتی نها 15 کسان جیان خوش دست دایه. به دهان گوندو به هزاران دونم عرض زرار دیتنه. به هزاران آجال جی شوتینه. زاروکین کردان این شوتی و برخ و پاس این شوتی لسر آخا کردان به هفرا دنالن. مروف به هیویبونه که وساد جی کن ناخوازه لدیمن و آگری جی بنیره. مروف دخوازه تشتین که دیتن جی جبیر بکه. هر کسک رخنه دکه او دبیجه دولت دو وقت خدا مداخله شوات نکرو بخمساری تبگریا. قیتشتک وصادبه گلویه بجنایت هاتی قتل کرن دکارج قاتل خو گازنجان بکه. جه دجمن خو را ببیجه بوچی تا از نبرم دکتر. ام نکارن کجره خو رخنه بکن. جبرکو او بخوا قاتل دیه. دولتا ترک آگری ناو مرینه. جبرکو او داگرکری آخاتیه. ارکاوی شوطاندنا مال و ملک و همو جیاناتیه. اوی ولاتی تا بشوطینو و بکه خولی دا کو دستلاتا خویا کورونیال لسر آوا بکه. کردن باکور این هری خوندبان یین کو او 100 سالن دبن کورونیالیزما ترک ده دنالن وکی کو او کسین وکه و آزاد این دولتا ترکین دولت رخنه دکین. بابی من برای من، دیا من و خوشگا من او دولت نیاتیه او دولت داگرکر و ویرانکار ولاتی تیه پارتیا دمید داخویانیک دود بیجه مداخله شوات درنگ مایه مخابن ما پارتیک او قاس بهش دبه احمد ترک سیاستمدار هری تمندریج باکور کردستانیه سروک پارتی بو پارلمانتر بو بابو کالین و همه آغا بون نهاجی کارسازکی دولتمندو و همان دمجی شاردار مردینه لسر کبره که رونشتیه و بیچاره لروش دنیره دناوا بهیویتیه که مزنده به خمگینی لدیمنان دنیره احمد ترکی 8 سالی به دحسه که کرد چی بکن برا بکن کمرا ترکیه نیوانه لو ماجی دناوا خمگینی و نچاری دا دفاتسه بله کرد روشلاتا نابین دا گلی هری بیچاره کد بن زورداریا کورونیالیستان دا دناله ام کیجا پرسگریکین خولی کولین بکن ام دبینین کد بن دا سردما سرکه به دولت بونه یکو هر روش مالا کردان دشوتینه نا آگره بلکو به دولت بونه یکو بگوتنا دولت خرابه و جیانا به دولت رزگاریه رازید به بلا بزانه کو او شریک دجمنیه صدما بنگهین آکو ایرو باکوری کردستان اوقاز بیچاره به دولت بونو یا خرابتر جی اوه که دولتا ترک وکی دولتا خود بینه. کردن باکور ترک بونو به دولت بون وکی چاره سری جی خورا پجراندیه. لی او نسوجی کرد باکوره. او فکرین کل لعنتی او جلان دسری وان دا چاندیه. او جلان و پارتیاوی پکه که 25 سالان هول دادن باکوری کردستان اقناع بکن که به دولت بون آزادیه ترک بون آزادیه هری مازنه لی اف فکرین او جلان دنابا آگری لمردینی و آمده دا جارک دین بون خولی یا راست اوه که گر هون نبن خودی دولت هون نتشتکن دنابا به پرگالا سیاسیا جهانه دا دولت و خراب بجی جی به دولت بونه میلیون جاران باشتره دولت خود دموکراتیزه کرن 1000 جارا حسانتره کمرو بخوازه دولت داگرکر دموکراتیزه بکه و کسی خودی دولت هر تمجی کسی به دولت گاوه که لپیشن پرگالا و هر چند بچوک بجی میسوگریا جیانا ویه لباجار دوه که یه حریم کردستان مها آدار لهیر را بو جبر لهیه نیزی 1000 خانی باندور بون بدهان خانی هلوشیانو باجر رادسی لهیه بو سرش به کاراساتا که مزن لسر دوه که ده داگرد لیهون دزانن همه دمکی کرده چی بو سروک بارزانی یک سر پیشمرگه گلان خست ناوا سفربریه داو و شان باجر دوه که نیزی 300 پیشمرگه هاتم باجر مال به مال، کلان به کلان گریان، آلیکاریا خلقی کرن، مال و ریم باجر پاکش کرن. پارزگار دو که علی تتر دولمند باجر قوم کرنو، داکتن کلانونو باجر پاکش کرن. ده انجام دا کمترج هفتیه که کاراساتا لحیه درباز بو. زیدتری 117 مالباتن کو خانیر وان،
جبر لهی ویران ببون هر مالکی خانیه کو $5,000 ورگرتن. هر وها هرما کردستان نه دولت کسر بخویه. لی بوان در فتن خوین سینوردار جی چو هاورا خلکی خواه جبر کو خلکو آخ یاوی بخویه. او یک به تناسری خواه فکرین به دولت بونو ایدولوژیا به دولت بونو یا کو اوجلان به دهان روپل و پیوین فلسفی لسر نویساندنو خملاندی به یک هلوست جهولی رادکه به دولتی مالویرانی هری مزنه. او پکیکه هر روز ایرش حریم کردستان دکه و راسیا آزادی حریم نابینو جاف بینا رابن کو ببینه. پکیکه لرجلات یک رزیا ایرانی، لباشور یک رزیا عراقی، لباکور یک رزیا ترکیه، لروجاوا یک رزیا سوریه دو پاریزه. اف فکر جواکا کرد دکشینه ناوا وندابونه و خوکشتنه. لبنرن باکوری کردستان دناوا آگردایه. لبل پکیکی 8 تا 24 ساعت لسر درباز نبوی چون لسر پرا استانبول آلا لگبت دانینو پشگیریا خوش جبو وان نشان دا. ما اول نبی عاقلیو به رومتی جبو کردان. هونه ببیجن و دیسا مسئله آنی سر پکیکی ببورن. لیگر هم بچن دکتر پیوسته هون بنگی هر نخوشیا خواه بزانن. دا کو دکتر بکاره ده تداوی بکه. دلاشی کردان دا نها ایشک مزن هیا. ناوی و ایشه به دولت بونه. یم کو به دولتی وکی آزادی دبینین توش ایشا پنجه شیره بونه. یم کو دخوازن لاشی کردان ساغ بکن، آبوری وان باش بکن، شرط و مرجین جیانا وان باش بکن، اوجه هر جوری کارساتین وک شوات و لحیه بکیمترین زراری درکبن دوی پیشی لوی نخوشیا به دولت بونه خورزگار بکن. بله، به دولت بون فلاکت هری مزنه. کرد به وی فلاکتی را روبرونه. هیا کو امداج هر جور کولونیالیزمی بر ندن لدورا فکرین کردستانی نبین یک ام نکارن کاراساتین لسر ولات و ملت خواه دیگ ببین. بلا هیوین ما نشوتن امی وی کاراساتی جی لسر خواه راکن. سری گلی کردو به تیبتی مالباتین قربانیان ساخ به.